بیایید تا در مورد کاهش سرطان هر یکی ما و شما مسئولیت خیش را ادا نماییم. و تأسف باید گفت که در دوران رژیم و رهبری گذشته وزارت صحت عامه غرض جلوگیری از سرطان کار دوامدار صورت نگرفته و بودجه به جایش مصروف و مصرف نگردیده بود. حتی اگر پروژه سرطان بود، آن هم در بیرون از کنترل دیپارتمنت امراض غیر ساری نگه داشته شده بود و در عین بخش یعنی کنترل سرطان دیپارتمنت امراض غیر ساری چند هزار افغانی معاش می‌گرفت و مسئولین پروژه به لک‌ها افغانی معاش عکس می‌نمودند. بودجه پروژه سرطان حیف و میل گردیده است. پروگرام‌های عجیب و غریبی بود. حتی تجلیل این روز جهانی هم بیرون از وزارت صحت عامه و به شکل ناهماهنگ تجلیل می‌گردید. نهایت خوش هستم شما شاهد هستید که روز مبارزه علیه سرطان برای بار اول تحت رهبری دیپارتمنت کنترل امراض غیر ساری وزارت صحت عامه به شکل هماهنگ تجلیل می‌گردد. جا دارد تا از محترم دکتر اروال و تیمش تشکری نمایم که زمینه هماهنگی بین سکتورها و بخش‌های دخیل را مساعد نموده است. برای تداوی مرض سرطان با استفاده از میلیون‌ها دلار صرف 3 مرکز تداوی در شفاخانه جمهوریت شهر کابل، هرات و بلخ که در مجموع دارای 111 بستر میباشند تأسیس گردیده است. آن هم به شکل جامع نه، بلکه با انواع کمبودهایی که تأسیس شده است. د سرطان نړیوال ورځې د لمانځ غونډې ته هر کله راشي خدای مو راوله. عزتمندو د افغانستان د سرطان د کنټرول ملي پروګرام په 2014 کال کې د عامه روغتیا وزارت تر چتر لاندې په کار پیل وکړ چې تر 2020 کال پورې 90,000 د سرطان ناروغانو ته عرضه خدمات شوي دي. په 2020 کال کې 23,000 په سرطان اخته افغانان راپور ورکړل شوی دی چې د دې جملې څخه 14,000 وفات مړه شوي دي او دا رقم کال په کال په زیاتېدو دی. د 15 کالو پرویلنس تخمینا 40,000 شاوخوا کې دی او دا د WHO د راپور په اساس. په افغانستان کې ډېر معمولي سرطانونه په ترتیب سره د تیو سرطان دی، مرۍ سرطان، معدې، وینې، سږو، رحم، پښتورګو، ینې یا جګر، تخمدان او هډوکو سرطانونه دي. د افغانستان د سرطان د کنټرول ملي پروګرام سره له دې چې ډېر محدود امکانات لري په کابل، هرات، بلخ کې فعالیت شروع کړې ده. Face the disease to save millions of preventable threats. This year, the World Cancer Day is marked under the theme of Close the Care Gap. That is about understanding and recognizing the inequities in cancer care around the globe. Ladies and gentlemen, half of the world's population lacks access to full range of essential health services, and many are denied basic cancer care due to different reasons. There are now 19.3 million new cases of cancer each year. About 10 million people died of cancer in 2020. Yet, 20 to 30% of all cancers are preventable through reducing the risk of cancer with healthier behavior, regular screening and earlier detection and timely treatment of precancers. Up to 10% of the cancers are related to genetic mutation. However, around 30% of the cancers are from tobacco and alcohol use. Cancer is one of the top 4 leading causes of death in the Eastern Mediterranean region. Nearly 400,000 people die each year annually in our region. Afghanistan reported almost 19,000 cancer cases and 14,000 deaths in 2018. The most common cancer among men is lip and oral cavity, and breast cancer among females.
Still, progress is possible if action is taken by the government, by the community, by the industry, by the development partners and donors to prevent cancer, to step up the cancer services. More than 1/3 of the cancer cases can be prevented and 1/3 can be cured if detected earlier and treated properly. If no additional action is taken, millions of cases and premature deaths will be recorded over the next decade and coming years. از جانب رهبری بنیاد مجادله علیه سرطان و خواهش جدی از رهبری وزارت صحت عامه دارم، گرچه ابراهیمی صاحب در بیانیه خود موضوع را اظهار کردن، ولی ما میخواهیم که بنیاد در قسمت چند موضوعی که واقعا زحمات بسیار زیادی کشیده بود و ما نباید این فرصت‌های طلایی را از دست بدهیم. در مورد امضای تفاهمنامه با بنیاد کینگ حسین کانسر سنتر در کشور اردن، جناب معین صاحب ابراهیمی صاحب ذکر کردن امتحان هم گرفته شده و این یک چانس بسیار خوبی هست که وزارت صحت عامه با بنیاد مجادله علیه سرطان یک جا کار نماییم تا در قسمت فندریزینگ و بودجه کار شود و ما بتانیم افراد مسلکی خود ارسال کنیم و با افراد تخصصی را از ولایت اردن، از مملکت اردن با خود داشته باشیم، چون یک چانس بسیار خوبی است. موضوع دیگر امضای تفاهمنامه با کشور کوریای جنوبی هست. چانسایی است که ما نباید از دست بدیم و حمایت رهبری وزارت صحت عامه را در این قسمت هم خواهان هستم و موضوعات دیگری که دستاوردهای بنیاد است، فعالیت‌های بنیاد است، امضای تفاهمنامه است، عضویت‌های بنیاد است، در داخل دوسیه‌های شما به شکل پرزنتیشن گذاشته شده. امید اشتراک کننده‌ها یک بار مرور نمایند تا در مورد بنیاد تمام معلومات را که نیاز دارند به دست بیارند. محترم و درنو ګډونوالو، بنیاد د یو لنډې مودې دپاره خپل فعالیت د یو ډېرې لنډې مودې دپاره توقف شوی و، ځکه تحولات چې په افغانستان کې راغله دا تحولات د دې سبب شو چې بنیاد د یو ډېرې لنډې مودې دپاره خپل فعالیت پرېږدي، ولې بېرته یې خپل فعالیت شروع کړو. پژواک خبري اژانس د پیښو رښتینې هنداره